کرونا وائرس چو کہ تنا ملکی نہ بلکہ یک عالمی وبائی کسیں جوڑ بوتا، پوری دنیا ءَ کسیں پھیلتا۔ ایشی ءَ چی کسیں مختلف ادارہ و مختلف ڈپارٹمنٹ آنی کسیں وتی رول کسیں ڈیزگنیٹ کنگ بوتگاں۔ اور روچ مرچی تک کسیں ایشی ءِ یعنی ویکسین چو کہ ڈیولپ نہ بوتا، ایشی ءِ احتیاطی تدابیرانی سرا کسیں گیشتر کسیں کار کنگ بوگانے کہ چون کسیں ایشی ءَ را ما داشت کت کنیں۔ آئی توکا کسیں لاک ڈاؤن ہم یک آپشنے، ایز اے لاک ڈاؤن ہم کسیں گورنمنٹ ایشی سرا کار کنگانا۔ اور پریونٹیو میجرز آنی توکا کسیں صفائی، اسپرے، بار بار کسیں دستانی شودگ، سینیٹائزر، سوشل ڈسٹینسنگ۔ ایشی توکا کسیں لوکل گورنمنٹ ءِ رول اور لوکل گورنمنٹ ءَ کسیں برزی سطح ءَ سیکرٹری لوکل گورنمنٹ ءِ نوٹیفکیشن ءِ تحت ءَ کسیں اسپرے و صفائی مہم ءِ کسیں ذمہ داری دیگ بوتا۔ ہما روچا چی کسیں لوکل گورنمنٹ میونسپل کارپوریشن تربت ءِ ٹیم بیک وقت کسیں صفائی و ڈس انفیکشن اسپرے پلس کسیں فوگنگ اسپرے کسیں شہر ءِ مختلف جاگہاں کسیں کنگانی، مختلف وارڈز بہ بن چاہے ہاسپٹلز بہ بن۔ ایشی توکا ما کسیں ڈس انفیکشن اسپرے ءِ توکا ما کسیں ٹوٹل کسیں آفیسز ڈس انفیکشن اسپرے کتگاں، ریزیڈنشل کسیں ہاؤسز کسیں گورنمنٹ کسیں آ کتگاں، hospitals, B H use, medical stores, grocery کسے شاپس، ایشانی باقاعدہ کسے ڈس انفیکشن اسپرے کتگ و کنٹینیوسلی کسے آ بوگانا۔ دومی کسے ایشی واسطہ کسے ما اناؤنسمنٹ، پبلک اناؤنسمنٹ کسے کنگانا، وارڈ ٹو وارڈ کسے علاقہ ٹو علاقہ کسے مردماں آگاہی دیگانا، کسے سوشل ڈسٹینسنگ بدارے، خامخائیں کسے رش مکنے۔ ایشی چی ات کہ صفائی ہم کسے مئے چوکہ ساریا صحبے پیریڈ کسے ما صفائی کتا، نو کسے ما سے شفٹ کسے باقاعدہ صفائی بوگانی، ای توکا صحبے ہم پیریڈ سینگو و بیگاہے و شپے ہم کسے صفائی کسے مئے مہم کسے جاریاں۔ و ایشی چی پد اگاں کجام بھی جاگے کسے مارا مئے ٹیم کسے سر نہ واں، مارا کسے بھی کسے کنٹیکٹ کنگے کوشش بکا، او کسے ما وتی ٹیم کسے صفائی بھی یا کسے اسپرے بھی کسے ما وقتاً فوقتاً کسے روان دیگانا۔